زيو خلص غوني نورد وغاو سنين ولانيو لما حنين كل سرماو لما حنا ثنجري غسيو وقبل درس المثيو هاين ياكو يجمع وليو نسيل سيو وذين غماو نسيل سيو وذين غماو رزقي غاد سنسراو في العيدة نمد غروان الناس غاكون غفراو هاين ولانا عزيزان في ثلاثة مران مدغ خاست مشيك ثمور ومغ ماشي ذو ذمسي روحغ هاد مليل انتوان نوان هاد مليل انتوان نوان سوك نوذي ديال تعقل امي ما ذير ورف الليم فام الطوذي والحلال ويسن كان مثم كثير هذا سن صغر بغل شغال هذا سن يعرق ووال تاقر امان ميعقل تدر تدعجل غوري تدر تدعجل غوري هيا قيق ذا سيرم فرقيثي والظل رام يمدلي زمان يسم بفكي الحرز دلوفاو تبور في الحبس في الزم فلست ورقتي وتوشم دورة الدنيا تصجم طول عماري تمركام طول عماري تمركام Monsieur le Président, c'est avec un cœur lourd que je m'adresse à vous. Ces quelques phrases d'un condamné étancheront peut-être la soif de certains individus opprimés. Je m'adresse à vous avec une langue empruntée pour vous dire simplement et clairement que l'État n'a jamais été la patrie. D'après Bakounine, c'est l'abstraction métaphysique, mystique, juridique, politique de la patrie. Les masses populaires de tous les pays aiment profondément leur patrie. Mais c'est un amour réel, naturel, pas une idée infaite. Et c'est pour cela que je me sens franchement le patriote de toutes les patries opprimées. مس خويا مثيا خويا وي ذوك يغدي توالين لوانكي زول في اللون نصف يسون اثنين بوساكي سلام ربي ضم قران في اللون ندا مثلا ماذي ثمورث ماذي فارنت مورث مازال غيذون ياكذين في قون النا نسقرديش اي نقلان ذا ما ينوث تقول انا سرتي تمورث النا تمورث الجزائر هات المند بونشتاكي اين شدنا تصل ولها سقيض لي رسا ذين يد يضران يد ليد الجزائر ثمن اخت تولى من ديوك المغاربيه امي سيدي زريون يظن الله غالب خان كني قرا بوتفليقه وزمير نرى وسن جنرى نغور فغينا اديني ندا شو قدرون ديت مورثنا للجزائر نوالدي هي يظلي امشي خدمن اين المذن لي زيتيديون الطلبه كفان يظلي سن ثلاثه نسن ذس 815 دان فغني اين المذن يوكن هذا السوغن الغيظ نصني وكن الدينين اخلاق سيديس بوكيدوذ وثن جنرال غاد فغن تعدان في اللسن وثنتن حقرنتن بونتن على الحفاس شتورني فور كوين يضلي صوضن دوغالنا فيدن بعد دوغالنا تصوضن وياض اطاس ابوين يضلي ادنو غاليا كوارث مسالاكي ادنو غالي يعني غالي ديباسمون ياكينا العنف كي خدمنا كي يكوز لا ريبرسيون انجلان ديال الجزائر يضلي ماشي كان ديال الجزائر اتصنت مدينين نظن ندو السنكي فذن تاخرن تيكور راي تاخرن امذنن نغ امغنسن تاوينتن وزارنا راه تيكوال ومين ثلاث ايام اكنا اد السيولن سخا من سن اقلنا غادي الكوميساريا فلان اقلنا غادي الكازيرنا فلان ادنو غالي غارث مسالتاكي زرفن بومذن هذا نسمكتي ان دلناك ويركزنا دي هضرنا في زرفان بومذان وسنا كما تشفى من الزهاري اشوك والديسكور نينس اثن سقسي ساكان دا ان دا واش ودي فنرا الزهاري يضلي واش ودي فنرا الزهاري ساكي واش ودي فنرا الزهاري عندي نيه ثاني تمورثاكي ولاش ديك السيد محفاس تمورثاكي ديك السيد زرفان بومذان ارسا اقلا نترجو وكذو ذي ترجوي وكي مقارنه كي دي هضرنا شحال وياك
أتنو غال ذاغنا ساقي مي أكنم كل أقور ثوريق غامسا يقيت أغميس العسكر أنت مورثن الجزائر تنغالف ثاقين تم حديث أنت مورثن الجزائر سوف ثوريق ثنين نس مبدي تفعل كل أقور أن دا يدو تقسح التاس يعني سنس حس فتاس يعني إمي تقشوش العسكر لكن نظر لك عف العسكر نظر يعني في تا ماجور وجيت في العسكر تمرت الجزائر يعني يصوب بس نيفو كرمي يعني ضم ضيقه يعني بزاف هات نسيو ولي ولكن هذه شي طوح العقل هذه شي طوح الصواب هذه شي طوح انتهامات هذه شي طوح بول العلي هذه شي طوح بول الزيضن خاطر الهضوره كي ونفع الناس مورث ونفع وذني ديك ثفن ونفع وذاتني غرن ونفع مزروين تمورث كي يخف موثني رجازنا كن تقارن نوثني ذا سيبيت سيبين ذا رجامي ذا رجمن دي الشعب ذا رجماني ذا رجمن يكو ذا جمذانن اما الشعب يكتفع ناس ثلاثة اما الشعب يكتفع ناس الجماعة اما ذا وقا ذا قلان ذا ميليتون اذين غمسن ذا قموسون رشاد اما ذا وقا ذا قلان ذا مغنسن نغ خدشن ذا قموسون الماك ذا رجامي ثني ذا رجمن اتصلنا ندولا ذا اللي قرافا قلان وسنقي خطر ذي غالن برا اثني ديك شمن قفعنا تسخارفن تمورث نبضنا رمينا ذي ثوري خلقين قضلي الطرف تخريبية وراء ندرة الموارد الغذائية المواد الغذائية لأنه يعني ما ولا مولاش السلعة ذي ثمورث الجزائر نغثولي أخطر لأني غالن برا ذي ويقيد من يعني أذفو أهدوث تمورث نكون ناس نفكا ناس تقسياسة كوكذي نفكاو لنا ما يلا وقيقلان دي فرا زمرنا كسعني كل بوفوارا قينا الجهدة قد خدمنا كاكي أشو تخدم مخنوي يوا شوف تشما كل البيجي يا قيت تشما شحال ويا كي ما يدا وتخدم مرا اخدم نون يا اخي ثنا مدا شحال يا كي نكون نخدم مرا تسرثيث العسكر تخضى السياسه اسقيا دن سميكتي جوستمو ما يدا العسكر تخدم السياسه نغال تمثلت سانكارو ثاد نوغال غار سيني على اي سخسين سراب ساكين يعني وسوكس يدي ظران وسناقي ان كورا دي ثمورث الجزائر خدمن لي كراف لي بومبي خدمن لي كراف الطاس يا الصبح كين ولا ثن الطاس وكا ذيك فغانا دعاو لي نبدو وكا نيد منا سيني ظلي وكا نيد سوفغان 230 اساكين ولا في زيوزو في كايث ولا بسكرا ولا مسيلة ولا تلمسان فغندار فراج استموا ثنين تاع قيضن تسغون ايواكن ادفذن سيتيس بويكي فغانا كسنك تاكي سوق خديم بلا العضله تاع ديرسين في قاون نغشت موي اللي يدنا غساكي ذا كيدي البلاطو مسعى زي عرف ذا مغناس دي السرتي تاع زي عرف الزول فلاش لا سلام الزول حسين ثاني مرتي المعرض وانا الزول ايوي تيري دي توالين تزرارة المغاربية اكثورا الزول يمدوكال ايقلان البلاطو ناغوي ذا ديان تيرفنين انسا نيرني ثاني مرت هذه لنا مس حميد شعلال وانسا دا مغناس دي سرتيت حميد شعلال الزول لا سلام الزول الزولك في الاون الزولك في الاكوت ندم مثلا ما ماذا ما ذهين ثاني مرت الحسين مقدار الله ديان تقيب والساقيني كي تكنا كنا ان اللم السكيت في المال اللي مش تقار داش نكد اللي باش يا تخبيا يخص كاين وين راه الزيزلن كان نخدم مزطا حسن موسي هذه الزيزل حسن موسي ازول فلاك على السلامه هذا موسنا وذي ثلاثه مساء مرحبا بك حسن ازول ازولي زيرين لك يا حسين ازولي كتيني لينا المغاربيه وكيخدم لي ترافايور ديالنا اي بي عربي مثلا حميد تو لي زافيتي يعطيك الصحه تيلي ذنا غمسا نبيله اسماعيل زار مثلا غمازال نبيل اسماعيل تمسنت سيل الجزائر من بعد ثقرا غادي لنا مس نور الدين اوسط ولازم تسان تقدش دي ثلاثه مسا ادي لنا شطوح انا فدوي هي ذاك مس عرفه عزي ان المذن يظلي وكان نفذ كان يوثي وثين المذن يظلي عرضنا فان فان دي تزيو زو فان دي فجاي تصطيف ولا شار لي فيديو وكذاك سينا عرضنا فان دي وهران ذي الجزائر ثمن اخوث جنرا ثورة شو قدر نظلي اي مالوريزمون جوستومون لو بوفوار يبضر يوثن درجة غني ذا ولي زرارة ذا شرا يخدم ولي زرارة غم شرا يقذل ذكرة ولا يجي نسلمية يستخدم كلش يستخدم كلش ما تشفم ذكرة ولا يجي قفل انت تزورا اما كني الناس قايد صلاح الناس بلي شر ذا ما شر ذا ما يعني الويد يعني يقفغان الهد انت مورد ناخذ ويد وقصر يقصعين راه اون سيرتان كونسيونس باش كنا الحون مغرر بهم مغرر بهم من بعد يوغالند
ابري الى تراي لا ريفولوسيون الى تراي البوبل باش كني ادي خدم تبون تبون ابري لافوار جوستومون ا مومون دوني يهضر غير بلي تجي الجزائر الجديده الجزائر الجديده من الحراك المبارك وي مازال يقارن بالحراك المبارك الحراك المبارك دونك بور لوي الحراك المبارك هو الناس اللي يبون على الحكومه يحبس كان الحكومه يكفى دونك اوجوردي فاس ا سيت ريفولوسيون باسيفيك لو بوفوار ويزغر غبكا يقابل ويزغر غبكا يخدم خاطر لو بوفوار يسوي الفا بلي كي العباد يتعمون كان دي تخناناسين يتعمون دي لا فيولونس يستخدم لا فيولونس يقلان غراس لا فيولونس سي تان بوفوار دي بون غراس لا فيولونس دونك مازالت عند العباد دي يستخدم اكزاكتومون لي فيولونس توت لي فيولونس دونك السكي ما الا Ils s'attaquent aux étudiants. Vous savez, les étudiants sont des bâtisseurs de la conscience collective, les bâtisseurs de la conscience de la société. Ouais. Les étudiants, l'Algérie nouvelle, c'est des étudiants à Rades, c'est des universités à Rades. Malheureusement, donc, bien sûr, ouais. mais malheureusement, nous avons derrière autant d'argent et nous avons le pouvoir est quatre ces étudiants mais chacun a chassé ses étudiants et d'accord Adnan Smekhti avant les étudiants il a quatre ans le 3 mai c'était le 3 mai c'est la date donc au niveau mondial une pensée aux journalistes et d'ex Watfana Hafs aux journalistes et d'ex Khmal le système à خاطر dans les journalistes c'est des lanceurs d'alerte c'est le quatrième pouvoir la presse le journaliste les journalistes n'est ni le quatrième pouvoir malheureusement il y a un seul pouvoir et c'est une dictature militaro-politique où Vrinera justement l'occasion et la société les dictateurs بس حميد شعلل راني دار نظريه وكذا جوستومون ذين المذن اتصل بنا على الحفص ولا 700 وكذا زوج سوسيون شو قدران لان وي قاد مود سفخون دفخون بالقيض لان وي قاد مازال ود فيغنا راه خرون سن ليتيديون عبد النور ايت سعيد باغ اكزومبل اتصل الى النظن تسلي ذنا ثورا مدام نبيل اسماعيل وكذا نوضع تمثال تاقي امشي ثورا جوستومون تمثال تنقض او فيت اكمل كي قالو يا كي غير تسالين تقول هرس بغدود تهرس اما ليزيتيديون ما الشعب اقوى يا كي غير تساوين يفدا الوقت وون كومونس ا سبوزي دي كيستيون ان وي وي كي فينالمون كي سون اون تران دو بروندر سي ديزي ان وي كي سي تدبر ريالمون باسكو ما الا نكمل كي هلكنا لوفان لي زونفون تساوين تن تسكتني مولانا نسن ليزيتيديون رفدنتن تغبنتن وي بوندون التيام اربع ايام تاكورنتن استنياد كان ثورا الاثنين غاد قارن خاطر ادنو غالا الماد اسنيني ان موغيني كي تقدم فيرو ريدو كي سون تون تران دو مني لالجيري فير سا بيرت باسكو ما تكمل كاكيني كيت انا دكيرن باش كيني كيت الشعب هذه رياجي باش هذه غضل سلميه نكون سلميه قلت نغط لا راه ثورا لو سول غرو بروبليم سي جوسكا كون جوسكا او سونتيل بري الي الي مادام دا روح باسكو فاكر تكمل تكملنا كاكيني كيت وتعطينا تشوف عندي الشهر ما الا ابا دي لا اون دي لا اون الجيش سوف انتيد اذا قلت نادين في تنادين تنادين هذه حالك الشاب تاع الصح هذه حالك باش كي كنت تشوف لي شا اكيني سورا لا سيكوريتي ناسيونال تو المسخم نسى وفات نكون يا الله سلميه وسنتي خيرارا هذا هي ايفان باللي باش كي كنت الباتريوتيزم ماشي دي داخل صحون نزرا داكشي الباتريوتيزم كي ربوني دي فرنسا ساكيني كي طرف برا هذه دافع في تمورتينس سي ان باتريوت يتنادي الحق في تمورتيس يتنادي لا ليبرتي في اللي بومذان تمورتنا الجزائر باش كي كنت اعيش ازكى وراش نو دونك لي لهنا تسد اليوم مدام نبيلة اسماعيل زول فلام العسلامين الزول فلاون الزول فلاون في المدكا والنوان الزول يمكن يعطي اسم حسن تنمير تعطيك الصحة نبيل اسماعيل طول هذا شودي ظراني ظلي هيك ذين المذن ذي الجزائر ثمان نقط اتصي بوين ما تشكان دين المذن نغثان مثل ما لورزمو يعني في الدنيا تسحي السف مي امشي يعني طول هذا ثم سلاقيت تغال كل ثكلت تغال ذكاكي على ريبرسيون الاذغان بعد ذي الجزائر ثمان نقط شكي
كاينه شاك فوا شاك فوا هذا ديسيدي هذا فوتي نغم صفاتلي هذا ديسيدي اون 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 اليكسيون شاك فوا دي ديسيدي بلاد يخدم اون اليكسيون ادي هدي لاباري ريبريسيف يا اما دو لا جوستيس يا اما دو لي فورس دو لوردر ستادير ذاكي كي مال باللي الشعب الا قاد يخدم بالسيف اينك ديسيدي وسافو دونك ذاكي راه يقار يكونفيرم بلي لو بوبل نا با دو فولونتي الا لو بوبل ا ايتي اوبليجي سي لا ريبريسيون سي الحباس ادي روح الفوت ال 12 il a été obligé à dire contraint à dire le référendum du 1er novembre qui a été boycotté par pratiquement tous les Algériens. Donc, il venait de l'aide où il a dit qu'il y a un dans la mort, il y a un mot et s'il y a un chabia. Déjà, le vote, c'est un droit. Ce n'est pas une obligation. لكن يجي لو دووا ادخسير يون كي فامو ريبريزونتي يا مشي يسروز امشي يسروز بلي مو فوطا غارا نغ نخدمه اون كومباني دو بويكوت نغ ما فرار دو كوفريز باش ادينا بلي لا كريز تعيشي تموت ماشي في الفوت كان سرا ريغلي امشي تديسيدو غير يسرد الحبس خاطر القرويش جو بيرتورب تون بروغرام سير شتيني مو تخدم هذا البروغرام يمانيش ومن بعد يسوي هذا الحبس باسكو جو كونتيست البروبليم البروغرام مانيش اش قرا البروغرام مانيش ما راهش يخدم عليا الوغ تو شتيني عقلك ستو خلصت باش تخمض فلي ماشي باش تخمض في يمانيش كيف كتبو ديا واكي سي لو فونكسيونمون d'un État dictatorial ou d'État sorouf d'oula ou choukouma ou sulta dictatoria à khatar dictatoria qui khadimna fi man sit ma chak choub nsit donc tu en connais de chou l'ar qui ghalven l'ar anda un pouvoir arrête des étudiants arrête des étudiants les étudiants nar les étudiants nar عندهم مدام فيدونيس رحنا لامريكا رحنا لكندا رحنا لفرنسا رحنا لدبي رحنا لمصر رحنا لتونس ولاش ندورو حنا راه بونتي دو ماجور دو برومو ولاش ندورو حنا راه ils n'ont pas décroché des postes de travail des postes de responsabilité تقولاد تقولاد ليش مرت النار الجزائر تمرت نتسن هذه فور بور مانيفيستي ان طون كو جون اشيني نبغى نبدل تمغلي تمورس نبغى نبدل وزم تمورس نبغى نبنو الجزائر تحت ترفض وستر واش السلسقل السلسقل المساس بالوحده الوطنيه ان وريت مناسين لونيتي ناسيونال ما تخدمض باللي الشعب اتنزع دو تمورس أن وريت مناس لونيتي ناسيونال ما تنكوراجيض العباد باش نتسكى في التلفزيون الدولة باش تخون انت مرت القبايل السنين بلي وكا هاكي ذي الانفصاليين فغانا تفضو انت مرت انوا انوا ريت ايت توشين لونيتي ناسيونال ابار وكا هاكي لينا عيما صالحين بن كرينا لي مقري كياكيج توتي الريجيون ويجي مدام نبيل اسماعيل ولا راه ثورة خطاقي جيستمون للجيش تهضرت في لاسن شحال ويا قيسر واثن يونو دي هضر في لاسن Aucune. Il y a des plaintes contre eux, jamais 20. Il y a des rapports contre eux, jamais il y a eu de suite. Dans les médias publics, alors que dans le canon, il y a des problèmes de la carahia ou de la unsouria, le procureur doit déclencher une enquête automatiquement. À Saint-Front, ils nous ont traités de Zouaf, ils nous ont traités de tous les noms, ils nous ont traités de Infisalini, ils nous ont traités de إرهابيين واحد ما حضر الوغ تمرت القبايل سي لو كور باتون دو لالجيري لو كان تحبس تمرت القبايل تحبس الجزائر واش قارن معليش نروحوا للبرلمان نخدم ثقبة البرلمان معليش لا كابيلال فا بويكوتي امشي تقبلوا تسعودي ناسومبلي ناسيونال سونز اون ريجيون يجمع واحد كاتنا خمس ولاية أي وقف ما أنت مرسورة إيوا شو تخمم نرى إيوا شو إزمار يلو استقسيك النظن ما دابنا بلا إسماعيل إيوا شو تخمم نرى كالنظن أمشي هذا روحنا أتفراني ننسن يكو ثيوثن طمانات يكو ستيما ديس وستروح على يعني أتفراني ناقي
إلا أنا يا ربي مويد النظرة أنوا يسعى النيف أنوا يسعى نوزم هذه روحة دي الفوطي سروانا ذي العيز ذي العواشر سروانا ذي الحباس وي ذي لعنا يا ربي أنوا يسعى النيف أنوا الدروس مطوصة حريف هذه روحة سيف كنيفيس هذه روحة دي الزد هذه فوطي وريخ ممارا في ما تكيك من الطفلة العواشر أمشي تهجي العيز أشو القطرة نستبع شو العيز أريد مقل أنوا ثواجي أريد حدان tout un peuple qui se rend tous les vendredis باش ادي قار ولاش تفرانين dans des conditions pareilles parce que ولاش نفوتر دي بوناف دول ولاد وكيف نيك فوطان لو دوز دوز ندمني في اني فوطان اها نفوطان سعدان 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 الدستور نسن سعدان تكن فغان يا اخي لي بارتي بوليتيك وسكان هذا سعدان اش من سي لو بروميي كي سونت اون تران دو فيولي لا كونستيتيسيون الناس ديال لا كونستيتيسيون نسن حريه الصحافه مضمونه اش يخدم ربح كاغش ديال الحبس وي اش يخدم اش يخدم سعيد بودور سو كونترول جوديسيير اش يخدم ندير الحباس الو وي الو وي وي مدام نبيله دونك وي كاع كدي قارن بلي الشعب جازا وانت مورس لو كنا بالقرض كون وي جازا وانت جارف جازا وانت جارف باسكو تخدم من القانون باش الناس السينما ليترونجي بلا قلاغون لي ديموكراتيك نخدم دي لوا كي غارونتيس لي ليبرتي كي بروتيج لا بريس كي بروتيج لا فام كي بروتيج لانفون والاخر les journalistes sont en prison, les étudiants sont en prison. Et justement, Madame Nabila Soumaïla, ماشي رقدو رحت تسمسم مثلا تولي تاكل بابا سي سي تري تري غراف سمطوس اللي اكتيفيست الحراك سبارتو لي مغدي تو لي فوندرودي اللي اكتيفيست الاكتيف سو لي ريزو سوسيو اي تو فروح البنت عرفت بنت اون ميم طون كي لي ستوديون ايل لون غاردي زي الكوميساريا ارمي 12 دقيق واشي سنة الناس باش تفغط اي ناس الزوج تاع ثلاثه والراويس الناس باش تفغط لقد سيوري دافام Ça veut dire, oui, Kahagi, il y a un pétrole, un coulouche, bah, ça, la société, en considérant que ça me fait Sagi, à l'air de la politique, à l'air de la Hirak, soit Rawis, soit Khamis, ou ce fournara, si le commissariat, elle met Boudvavès, il va dire qu'il avait 86 ans. Eh ben, je vais son bintid, bintid à l'âge de 86 ans. Ça veut dire que le pouvoir a dit, il veut le canon l'intihabet. Un déchina, les femmes tous, elles ont le même quota dans les listes que l'homme, la parité. Un de, ou le chine, les serres, mais ou le femme tous. Un de, le gouvernement le seul, l'enchlewit. Ça veut dire que c'est le gouvernement. Mais la réunion, le coup de Jarrad. ما عطل كلمة اللي حدا شو نصن دقير إلا قد سيولتي بابا استدي ساتي اوي سي تري تري غراف اين كي نقدر راني ظلي سي تري غراف وسمي نرى سيولي ورقازا كيماوي سيولي ورقازهم عشان يغلي الطلاب الراويم الراويم سيولي زازان سافو ديغ كو مام سوار سوا ورقازي سوا خامي سوا راويم مازالت سو لا تيتيل دو سون بيغ اشنو الميساج بغانا تفكن اسكو بغانا تفكن الميساج بلي خضان خضان القانون خضان الفهامة خضان الترفدة خضان كلش ما بغانا درنا الميساج بلي اقلغ النغال الى العصور الوسطى اقلغ في العصور الوسطى باسكو ميم الاسلام يحرر نغا هذا بغانا السوق ثيق شي نغنا هاتي دي تفغان نغامي Est-ce que c'est un message envers les étudiantes? Et puisqu'elles faisaient sport à l'occasion de la marche des étudiantes, c'est une étudiante. Quel c'est un message? Les étudiantes, qui sont si c'est des internes, لا à partir de 18 ans ce que veut dire carte باش نروح على الفوطيغ صاي مش à l'âge de 30 ans il a qu'à devoir faire باش يشوفها في الكوميساريا
جوستومون مدام نبيله اسماعيل استخسيان قالوا زريغ بلي شغلوض تاقشي تاقين الجيش يدفغن تاوريخ تاقين يعني يدفغن ترقم داكوي مذانين تقارن لي ماسك سون تومبي وان قال يضناش قارن لا سيكيورتي ناسيونال يوليني روج وان قال يضناش قارن لي ريزيدو دو لا سانكيام كولون هذا هضرنا فراشي داكو ديال الماك ذي العجيب شو قدرون يعني نوثني ويقضي قارنا شحال ويقين كنا نخدم على ثلاث اكدنا يون وول مو جو سي جينا الجيريه من صافي الجزائر العمر وفي غاد روح غون فاكونس دو على غوتيرمي غير ما بسمانه تلمو تخيقير في مور النظام تخيقير في مور النظام روح على فرنسا بور دي ريزون فاميليال وغال غد الشيخ باسكو شارها فرنسا شارها اسيدي دا وتي دعوي صح وي شارها اي لو سول بون ابار جو ما نجملش شارها شارها لي بيي اترونجي يمكن يسرويني في مورسيو تسروايي تقنعيي لا سول شوز لي تقدرن سي لو بوفوار جو غوفيز ان طونك الجيريان جو غوفيز ان طونك الجيريان يقهران دي الجزاير يديرولن دي الجزاير مولاني وكرم دي الجزاير تشرب دي الجزاير عاش دي الجزاير موت دي الجزاير غريق دي الجزاير دواغ دي الجزاير ونشوف الحاجه دي على برا الجزاير جو غوفيز qu'on vienne me traiter de traître, n'a pas de finaï d'humain, brinkini mard, touharikouni ayadi harijia. Je refuse qu'on me donne une leçon de nationalisme, je refuse qu'on considère qu'une lutte politique pacifique, c'est une lutte dictée par ayadi harijia. L'île à neyar bezfakfir, eskfikif bflenouk l'amma. Elwag smron, elwag salin, chen marachad ou koudelmak. Chkoum ken yisim abéhom. شكون كان يسمع بهم؟ بيرسون بيرسون ما كاش اللي كان يسمع بهم باسكو سي دي جون الماك جامي تعرفوك في الحراك جامي فقدك اش قريني عنا من الجزائر واش عنا راه لو بروجي نو سي لوتونومي نو كوني نو سوم كونتر لو بروجي هاكي مي نو سوم با كونتر الزعيم دي زيدي لي زيدي كي نسنا خويا دافع عليهم كيما تحب راشد شكون سمع بهم عنده الى امباكت مع راشد راشد الى قدم اسمك فيه بلي لو دسنا في سواندي بوندون لا بانديمي يسول بور لا ريبريز دي مارش ولا شنو يفغن ولا شنو يفغن بور لا ريبريز دي مارش ال 19 جواني قاعدين دوك دي شو الوقت سمورن الوقت سمورن الحركه تاكي يبغى ناس تفهم الحركه الارهابيه يا اخي سلمت بلاكم رايحين تصنفوها حركه ارهابيه وعلاش ما صنفتهمش وعلاش ما سمكتهمش؟ شحال هكا قاعد قارن الايادي الخارجيه تاعي نطفي ثاني وكي خدم دار الفراغ صبح كي تفقد يون فيديو نيض ندا غادي يدحدوح كان يدغلي ديال لو ان تي في روح عند لي زونسيان لا الوكادين السن يعني ولا توليت ديال الجمعه تقول ثلاثة كنا دوثن ديال الحراك تورا كان تزرى نيمبورت كال ديريفيك زعما ند ادي زرون لو سول ريسبونسابل تزرى مكنوا باسكو كيني اورسلا ونسل باسكو ديجا اون لي كوني با وكا هاكين الما كتقرنا ومخترقوا الحراك وكاين يلحون تو لي فوندغوزي نسينا غارة جامي موكرا ني دون لي سلوغون ني دون هادي سمع ديني نهضر سراكا نعود نقرا سراكا وكا كيما راشد ان نو زون جامي ديكتي ان سلوغون لي سلوغون نار مدنيه ماشي عسكريه لي سلوغون نار اسقاط النظام لي سلوغون نار مرحله انتقاليه لي سلوغون نار ماجيست سيسي اشنو لي سلوغون بوليتيك لي سلوغون بوليتيك لوكلي دي جان كيني جابارتي ان اف اف اس جابارتي ان بارتي كي ا توجور لوتي كونتر ان ايتا بوليتيك وان ايتا اسلاميك ني ايتا بوليسي ني ايتا انتيغريست اش هاد السنتور كيني يلصقوا عليا يلصقوا لي حركه ارهابيه كي نا با ايتي برونونسي كوم تيل باسكو في النوب ستصنف كحركه ارهابيه يروحي ناس في انجلترا يبعثوهم لك روحي ناس في فرنسا تشوف كاع الفرحات أو أنا غوري كانت تأدى ورضة تنظر باقي حركة إن وغال أساق وذني سن وغال شغال الفرورو فوالا هلا غنتني فرورو مقرع في السورة زين فرورو اسمي مشتوحة خوفني يس قارن التريال في سبعي قرى في ناس غرني مغارن مزاين فرغ لو ريجيم لو بوفوار لي تونون دو بوفوار وكذا كاين لا فن سو سور دو لالجيري لالجيري تان كغون بيي رفقا بالجزائر أقول في ربع سيزن دي سمورتي كيف يموتن يرقزن أقول في ربع سيزن دي سيناسي نكاي ترون أثر ونسوت لكن يا شوي قرحاني قرحي بلي أن أفغيل 2001 أنا حبت في الموسى أن أفغيل 2021 حبت في محفاز أرمي المدك في الموسى يعطيكم الصحة
هذا قوس ربي دي سمور سجي والله والله هاتي نكد دينا وتعجب راس الغاشي والله لو كنت تقولوا الحكم تقفوسيو ووري ووري يقولوا تقفوسيو عهدك ربي باش نسلك الجزائر هذا سنسمح غير نشرن هذا سنسمح غير مغان ليسونسيال تسلك الجزائر تمنع الجزائر يعطيك المصحة انا راه فلان على الجناس والله جو سوي دو سو كي بارل دو لامنيستي فينونسيير دو لامنيستي فيسكال دو لامنيستي ميم سون ميم دو سون نسمح لهم تظل نسمح للجزائريين زرغ لالجيريا الى بون الى هاوليس عهدك ربي لو كان داوين ويكا هاكي كوكازن داوين أهل الدوين أظل في المسمح لزالجيريان أهذا أكثر بل لزالجيريان فون لوغ باردوني ليسونسيال تمنع الجزائر تنميرث ربي تشتغل الجزائر تنميرث مدام نبيل إسماعيل يعطيك المصحة يمد لي يدنا صحة الفطورين ميرثك تنظن إن شاء الله أول غورش أحسن موسي هذه تمثال لقيا كوي مويد سليض إين إي في جاون أشو إتصوالي ذاك تمثال لقيا ما ذي قويني عنان إين المذن قضلي نغا الحفوسة قيا كوي قضرانا كي على كل حال انكور اون فوا زولف لاونير كلي يا حسين باش نتعاود غير عندنا نواث مثلي ودينا دوين عندنا ولت مثنا نبيل اسماعيل على كل حال سي دي انترفونسيون كلي كي سلد حميد عراف نبيل اسماعيل كي تي على اوتور اي اون ابروسي اون كيلكو سورت لو طابلو نوار نتا مولثنا نكون يا سيغي اوه يا ربي باسكو ان مون سونس كيني اون سو ديريج با فير اماكن القرن الجزائر الجديده قال نروح الجزائر نسدو الجزائر المعجبه اون فا فير لالجيري المعجبه افيك سي جون لا كي سون على تيت دي انستيتيوشن نا اوسي بيان على تيت دو بوفوار لي تونون دو بوفوار اكين كو وكادي لا الناس اكين قروا من الانستيتيوشن ميليتار انكور اون فوا اون لو دي اون لو ردي بيسكون فا ابوردي تيت لو بروبليم دو لا روفي الجيش اون لا توجور كري خاوا خاوا دونك C'est un fait, on a toujours dit, l'armée et le peuple, le peuple c'est l'armée, l'armée c'est le peuple. L'institution, je veux dire, l'institution militaire et des militaires, des centaines de milliers d'actifs, d'engagés, de réservistes, on est avec eux. Et ils sont de nous. Ceci dit, Hussein, je crois qu'avec Douzenar, on en a besoin de lui, qu'il soit étudiant, qu'il soit d'Aflar, d'Agenior, c'est un avocat, c'est un professeur, et notamment les étudiants. C'est qui on affole, puisqu'on a abordé cette question. On est en train de les affoler. Le pouvoir en place, il se crée à Dixon. Au lieu d'aller directement à les revendications du peuple, il dit Karan, on veut un état de droit. On veut une justice indépendante et sociale. On veut des les libertés d'expression. Et toutes les libertés individuelles et collectives. Au lieu d'un zéro de Philippe Bachanoro Harthigin, je parle quand je dis en le pouvoir, encore une fois, parce qu'Agidou, il est décidé, il est prêt à passer du temps, à casser du temps, à perdre dans certains points, les volets économiques, sociaux, etc. Le Mohamed Lhakal change moyen. Parce qu'il y va d'un changement politique. Machir Tamsherou de Nefirara, Bachar Danti Frachelin, Nartish Karinouyevk, On a besoin d'un changement de fond en comble politique. À partir de là, installing les bases, les fondements, les préalables démocratiques, et si on est d'accord sur un état de droit, une justice sociale et indépendante, des libertés d'expression, les opinions de reculer, on aura facilement ces nations. Parce qu'encore une fois, on est en train de nous adresser à lui, Madame Hardisim, parce qu'il s'agit de cette loi, ou de ces gens qui sont les généraux qui sont sur les rideaux. Parce qu'il allez-y vite, allez-y, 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 allez-y. Parce que l'Algérie est en train de s'effriter. Le Jazeera a perdu sur tous les plans à Sagui, sur le plan économique, sur le plan social, sur le plan du corona, sur le plan de l'habitat, sur le plan du chômage. On est en train de perdre beaucoup à Chimé, parce qu'on a délaissé tous les points, tous les segments de côté, et
on est en train de connaître le peuple. Il n'a qui s'est concentré sur sa revendication politique, un changement de fond en comble du régime et non à l'intérieur du régime. On a déjà un changement de, on a déjà changé les pions, un changement de régime. Et le pouvoir en place, il est en train de nous occuper à matraquer l'étudiant, à le déconcentrer sur les étudiants, à mettre en prison des gens. À nous inventer des histoires de problèmes intérieurs, d'ennemis intérieurs, de traite, oui. D'ennemis extérieurs. Justement, je t'ai dit de savoir que le djisha Ahsen Mathwalas, il est du devoir de tous les patriotes fidèles et loyaux de ne pas laisser l'Algérie des millions de chouhada en proie aux intrigues et aux complots de poignées de traîtres revanchards. يعني يقواني مسلين يعني امشي تهضرنا في مثال نكتف انا ساقي يقفغنا ذي لوف دل ذي ثمورث الجزائر. Par rapport à cette histoire de revue de Djesha Hussein, d'abord, elle est dans sa logique. Il y a trois mois, il y a cinq ans. Ennemi intérieur, ennemi extérieur, méfiez-vous, l'enzdakhel, montez. Il n'y a pas d'ennemi intérieur. On ne sait rien à l'aide ou l'enzdakhel boukham, ou lâche. Est-ce que la question de mon considération sérieusement, il y a une autre question à la même chose, n'aurait-il faut la banaliser, J'arrive. Moi, à mon sens, nous connaissons enfin notre travail. On s'en fiche d'acheter la revue Djish. On respecte l'institution militaire. D'abord, l'article, il n'est même pas signé. On ne sait même pas qui l'a rédigé. Mais on a un article, il a un article. Ça, c'est un. Deuxièmement, il y a des mots qui n'ont pas leur place dans la revue Djish. Parce que pourquoi? On n'emploie pas les termes traître, les termes ennemi intérieur, ennemi extérieur. Un ou de l'ennemi intérieur. Ben, on va y revenir. Maintenant, s'ils font allusion, ils visaient même un certain nombre de tendances extrémistes, visant peut-être le MAC, visant peut-être Rachad. Moi, je le redis, ce n'est ni la faute au MAC, ni la faute au Rachad. La faute revient à ceux qui ont ouvert la voie à la création d'un multipartisme basé sur X, sur n'importe quelle connerie. On est tous des musulmans, on n'a pas à homologuer, à agrémenter un parti politique musulman, nous sommes tous des musulmans. Et puis, la différence qu'il y a entre Rachad et le MAC, elle est grande. Le Rachad, c'est un parti politique, moi j'ai lu les contenus, moi je ne suis pas du Rachad. Moi je ne partage pas du tout les avis du Rachad. Moi je suis un démocrate fini et je combats tout ce qui est extrémiste. Rachad, moi j'ai lu son programme, il a dit nous revendiquons la démocratie, nous revendiquons un état de droit, les libertés d'expression, la justice sociale, mais il a conclu en disant gardons les principes de l'islam. Il est libre de dire ce qu'il pense, c'est un parti politique, il revient à toi, à moi, au Gdou Delzer, de dire oui à Rachad ou non à Rachad. On est d'accord avec toi, Nahada. Puisque Chad Livka a écrit l'agrément, dommage, mais nous avons eu de la Constitution pour la baser sur des principes solides, des principes démocratiques solides. Le consensus est dit que maintenant le MAC. Donc, je ne rejette pas la position de Rachad. Rachad, il n'est pas en train de zigouiller l'Algérie, de la tabastonner, de prendre le Kalachnikov contre le peuple algérien. Ce n'est pas vrai. Ah, laissons Rachad tranquille, laissez-le travailler. Est-ce qu'il y a notre constitution? On va se mettre autour et on va voir si Rachad va changer d'appellation, va changer de ceci. Le MAC, c'est un mouvement, ce n'est pas un parti politique. Le MAC, je suis pour l'indépendance de Rachad. Oula, Rachad, c'est un mouvement, le haraka. En plus, Saadan a l'agrément dit Zahir, jamais demandé l'agrément, nous n'y dit Varilan. Exactement. Ni le MAC, d'ailleurs, ni le MAC, ni Rachad. Sauf que la différence entre le MAC et Rachad, c'est un parti politique qui active à l'intérieur de l'Algérie. Il reconnaît l'Algérie comme État algérien de A à Z, de W. Ce n'est pas un parti politique. Mais voilà. Tu as bien fait de m'avoir corrigé. Je voulais dire, Par contre. C'est que Rachad est le projet national contrairement au MAC. Voilà. Et que le MAC, je veux l'indépendance de la Kabylie. Ouais. Ce qui partage, je m'excuse avec tous mes respects au MAC. Moi, je n'ai rien contre le MAC. Je n'ai rien contre Farhat Mahni, ni les militants du MAC. Moi, je ne les traite pas de traîtres. Je ne traiterai jamais les maquistes de traîtres, ni de voyous, ni de ceci, ni de cela. C'est des êtres humains comme moi, comme eux, comme toi. Sauf qu'ils ont cette idée, ce projet de société. Ils veulent l'indépendance de la Kabylie, libre à eux, encore une fois.
Moi, je suis pour une Algérie, pour une forte Kabylie dans une grande Algérie, comme beaucoup de mes compatriotes, comme les 95-98% d'Algériens qui sont pour une forte Kabylie, comme une forte Sahraoui, comme une forte Redaï, dans une grande Algérie. Moi, je ne me coupe pas un membre. Et mais est-ce que Mathieu Nchitagui, justement, est-ce que nous connaissons, nous avons dit que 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 nous tout à fait, tout à fait. Assagin, il a un femme, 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 il a un femme. La simple démonstration, c'est qu'en l'espace de 4 mois, après février 2019, le peuple algérien est uni. Ils se sont fait des signaux, tac, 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 ils se sont entendus, etc., etc. Et donc, bien sûr que le pouvoir actuellement, il se nourrit de l'extrémisme. L'extrémisme, il se nourrit de cet extrémisme-là. Bien sûr que le pouvoir est en train de bastonner Oran, Constantine, Annaba, Djidjel, Chlef, Hassim Saoud, Winef, et laisser la Kabylie libre. Tout simplement pour dire aux autres régions d'Algérie, regardez, il veut nous maquiniser, Kouling. J'emploie un verbe. Ah, il y a que les maquistes de Dera. أغيرك ونبغى عند ربو حذنا نبغى لا لا كابيلين إنديبندنت بس أنا دي سغلور نغ بس هو راديو على ذا وبقبيلين أنا ذا أور الحراك اللي كلار دي تمسلا جيت دي الديبو يعني ما موي قاعد دي يستخدم اللي سلوغون أما دروتنا غوش وثنعجبنا الحراك إننا صندق جي إيش حال انتكال يعني tout à fait. Et puis ça, donc, à Zavouyagin, à Dishlah, à Dishad, à Dizouyagin, il se repose bien comme il faut. Il y a deux ennemis qui sont en train de se bagarrer, de se disputer, de créer des conflits régionaux. Ceci est dépassé maintenant pour le peuple algérien, Hussein. Il a tout compris. Il y a des gens qui touchent la Kabylie. Ce qui touche la Kabylie me touche. Ce qui touche Annaba me touche. La même chose. أي نجرح أنت مارست يجرحي أي نجرح أنا عنا فان يجرحي أي نجرح أنا تندو في جرحي أي نجرح أنا غردا يجرحي Donc on est unis sur ce plan-là. Maintenant, s'il pense, si le pouvoir pense à créer la zizanie guerrière, il se trompe. Il se gourre, on va le lui dire. Il se trompe, il a intérêt, rapidement encore une fois, à clignoter vers les revendications du peuple, à reconnaître que le peuple algérien est décidé, et cède à dire « Rizdetouritso, khirar, ananek, hanaoula d'Amiroche, la marche arrière, manouloche ». Donc, à partir de là, ce n'est pas moi qui l'ai crié, ce n'est ouais. pas les Oranais, les Constantinois, c'est le peuple algérien dans sa quasi-totalité. C'est un gars, nous avons le marche arrière, Manuel. Je suis un gars, سي مالور الحسين سي غراف ناد ناوض ارتمسال تمثال كاني دا لا روفي الجيش دايور استهلك الشعب ياك كي بورت تري مال سون نو باسكو اون فيت بور موا سي لا روفي دو كوموندمون ميليتير اي دابور شهر رمضان شهرنا الرحمه ماشي ذي النقبه غير زرع المدن سورتو سنة كيف نقول بس لا سوسيتي اكزاكتومون نهني دي شهر ما جاي زرع النقمه تلقي ان دوزيامون لا روفي الجيش Au lieu d'adresser Tehmets, ils sont en train de diviser l'Algérie. Mais est-ce que ils sont est-ce en train de diviser Est-ce que la revue du Jeche vient d'être annulée La revue du Jeche, normalement, le Jeche, c'est l'armée populaire. Mais il a ça, l'armée populaire. Il tient toutes les franges de la population. Donc, est-ce que c'est gay La revue du Jeche, c'est quand tu ressais, Zahirien. Enfin, le patriotisme. Maintenant, le patriotisme, le chab. Le patriotisme, le commandement militaire, mais tu kiff kiff. Mais tu kiff kiff à ce bassin. Un d'arrêt saoudan, un ida, au lieu à ce d'aoudan, à ce d'aoudan, Tehmet, Zahirien, ils sont en train de diaboliser des régions d'abord. Oui. Maquistes, flan, islamistes, hein? ils sont en train de diaboliser des franges entières de la société. Ils sont en train. Donc, oui, Guitoura, il y a le Djuma, il y a le Tsileta, il y a le Donc, oui, Guitoura, il y a le Kiyun. Il y a le dernier point, voilà. Aïe, oh là.
سميت لا سانكيام لا سانكيام كولون ريزيدو دو لا سانكيام كولون. اه وي سا سي تري تري غراف ديزون بوسكي هذه حركيه سي دي حركيه بيان سور ريزيد لي ريزيدو دو لا سانكيام كولون فيني فيني طفل بوفار اون 62 وي هكا ومازاليت نروح كاش سقسيت سميت ان شاء الله يغزي في العمر لو فيوني كومو يسابيل ربي العالمين اشاك فوا سا دي دوسيي في لا سون بن يوسف ملوك بن يوسف ملوك يعطيك الصحه ان شاء الله يغزي في العمر ان شاء الله سقسيت وين تزر ما وندي في التاريخ وين هضرت تاع صافا نشتاكي اكزاكتومون وانت سوا لا سنك كاين ديزون بوسكي با وي دونك اجوردي اون ريفو نار كي فريمون مالوروزمون صوت راه ما تفرق الشعب au lieu de l'unir, au lieu de qui préparait des attentats à l'exposition. La région de Sayod gère avec un texte à Magui. Même à Flema qui a coupé la chaîne. Par exemple, les résidus du de la cinquième colonne. Zagui, même Zagui, le style israélien, déjà de notre guerre à l'Octaromith, déjà, on parle de la violence. دي تيرميك تخدم اللي عجب الرقمات يعني نورمالمون لو كنا راه تسولن نصح غادي لونيتي ناسيونال استخدم لي مثلا انا راه جزنا كتقرا داك الشيء ماشي دويكي با وي فعلا قادرين انسان ان دوفوار دو بيداغوجي لارمي بوبولير ناسيونال تسعه ان دوفوار دو بيداغوجي اي لو دوفوار دو بيداغوجي داك سي لانسولت اي مالوروزمون دونك اون اوني لا تاكي سكوين يعني لو تكست تاكي ما كدنا سي الجهه نظنين اسكو Il est du rôle de l'armée d'intervenir sur le terrain social. Oui. L'armée a dit les syndicats. A fait les grèves. A fait les grèves. Alors, il a fait la charte de la vie. Oui. La charte de la vie ne relève pas du domaine militaire. La charte de la vie, c'est le ministère, c'est le civil. Le droit syndical, vous avez entendu. Le MAC, qui est le MAC C'est des racines farhat, c'est des racines les responsables du mec. D'ailleurs, je condamne les militants du MAC et je les soutiens. Iran, à le MAC, il a amené des civils et Wakini a refusé le slah. À partir du moment où c'est un mouvement démocratique, c'est un mouvement pacifique, eh bien, vous allez avoir un chouard. Il y a même des gens qui organisent en Écosse, ils sont en train d'organiser un autre référendum pour l'indépendance de l'Écosse. C'est ça. Bund, Mazaret al-Hussein, leur stratégie, d'abord, était de diaboliser la révolution. C'est-à-dire que là, Ardan, M. Tchimel, Baltadjiar, Dachod, tous les moyens sont bons. On va être sur la bonne année la diaboliser l'année d'art, et t'arrête, oui, il dit ce fond, Gwessin Tzilatha, Gwessel Djima, des Harkiyun. C'est très, très grave. De la part d'une institution. Moi, j'ai vu un avocat sur Facebook, c'est Mahi, il est. Moi, je suis trop en état de siège, je crois. Avec un discours pareil, ils sont en train de provoquer le peuple. Le peuple est très très vigilant. Il est rare de ce qu'il soit un texte pareil. Il est très très vigilant. Il est très vigilant. خاطرني هني لا فيولونس كانت عايشين لا فيولونس لا كولتور نسن دونك يوفان راه ساز كنا بريد نون سولمون لا ريفولوسيون تيغرا ولا سلميه مي داغني تصدام كونترارمون ا سيت ريفو لا تصدام الخوا جار وجزائري دوايون اما الناس اللي تحسن تو تالور ان مارشي دو سود ان مارشي دو نور ان مارشي دو ليست ان مارشي دو ويست الجزائري خوا يلون دي Ils l'ont dit, Chab, Yel, Gosil, Jimar, ils se feraient venir. Then we saw on to us, Bosegui, Laivad, Iwakini, Avadan, Iwakini, Adfron, Riverdan. Il y a des revendications sociales. Maintenant, la revue le Jesh, je ne vais pas aller des pompiers. Voilà, ça les pompiers d'Arnais, ça a été fait. C'est un peu partout. C'est un peu partout. C'est un peu partout. Et en plus, les syndicats, d'abord, c'est un peu partout, à structurer maintenant syndicat, et en même temps, Tu vois, Mme Darni, en dehors de la juge Darni, il y a le communiqué du ministère de l'Intérieur. C'est une autre catastrophe. Il y a une question de souffrance, mais tu ne l'as pas.
يشفغيتن ايه بيان سور هسه جوستومون ويا فغون دان بو بارتو دي تيزي وزو دي البويرا دي ترمسان دي مسينا اي بسكرا بسكرا شمناس لا بوليس ارز دخل جوستومون كازا هوريزمون لور بوليتيك ايكونوميك اي سوسيال تيل مو خدمين دون لافونتوريزم صوتنا المس لازرن اي سون اون تران دابوفيري دي بون دو بلوز اون بلو لاج لا سوسيتي ادن ولي لا فيديو اكيا مسا عزي وادوغا لا غولش جوستومون يمد نهضر في لي بومبي وكنو تنستويرا ادن ولي وادنو وخيلا مازال دو جدارا تواد الولي يمشي لا بوليس كشمن جيستمو ديال بسكرا غير لي بومبي ولكن اثنين وزرون بلي لا بوليس اكوز لي بومبي ديبون دا ميم مينيستير لو مينيستير الانتيريور الو انت وجدت تدنوي اتات تدنوي يزيد يقدم هذا الاخر تاعنا احنا نحوسوا 24 ساعه يرجع خوتنا اللي يوقفوهم ويفتحوا باب الحوار عندو 24 ساعه سينو رانا استقاله جماعيه هادي السلام عليكم فوالا حميد شعلان هذا نفذوسي تلقين الجيش تنوالا تلقين لي بومبي تلقين شو دانا تلقين الجيش دابور جو في اتيليزي لور تيرم وي جو في اتيليزي لور تيرم بور دونك يبارل دي ماسك كي سون تومبي اون افي لي ماسك كي سون تومبي اوجوردي اي سون تومبي باسكو اوجوردي لا سانكيام كولون ا كومونسي ا اجير لا سانكيام كولون سي تو لي ماسك شيزو اي سون تومبي باش كي نكيتا تروح نكون كيتا غادي رقمن باللي كنكون غادي حركيين مازال تسعاري ما سني رقازن باش كي نكيت نك نغ عزي نغوي ضرا ونشهد اغديني نكون يكون وي ذي عاركيين نكون مازال نحمل ثمورتنا مازال نطف غرس لي ماسكي سون طومبي باسكو نو زافون او نيفو دونك دو سو بوفوار دي ماريونيتيست كون نو كوني با كون نو سي ميم با كي ايل سون qui sont en train de manipuler ce pouvoir de généraux, on ne sera même pas mais la cinquième colonne en France qui sont derrière. Parce qu'aujourd'hui, la cinquième colonne, c'est ceux qui sont cachés, qui n'ont pas le courage de se montrer au peuple, de dire que c'est nous qui commandons, c'est nous la décision. Il n'y a pas que l'armée. Il n'y a pas que l'armée. Il ne faut pas croire qu'il n'y a que l'armée qui est derrière. Il y a des puissances internationales qui sont derrière. Oui, bien sûr. Qui sont derrière. Voilà, ils tiennent ses nefous et ils sont en train de prendre des décisions avec eux. C'est-à-dire qu'il n'y a pas que les Algériens qui sont... Parce que les Kdim, ils ont dit que les Halles, les Zayers, les Wayekans, ils ne sont pas les Afous.
أمي قل له فوز برا أنا مين حاشا ما يلغي سون فريمو أن فيوتي سوا الطفل سعان لي دوسي في اللاسين شوية كوسمي دينا ماكرون إلي كوراجو فوالا دونك سوا الطفل سعان لي دوسي في اللاسين دونك أكن سنين أنا نخدم باسكو زران باللي ما يلا الجزائر تو غال سيت ان بيي دو دروا ان بيي ديموكراتيك من وغال الوبريد العالي وي اتصل الحوايج سني روحن اتصل ليكونومي راس لي روحن ليزافونتاج ادني جماع ادني جماع ليكونومي الجزائر اي جزائريا ماشي انت كيران كلش برا غاس الحوايج نروح نخدم من غورنا باسكو بالك وسعرك توتلي تيكون مي ومد نسقسي لي كوميسيوني تاوي ومد نسنقص طاس طاس راه نسنقص باسكو فاتور نيغوسي كسوا شي توتال كسوا اني كسوا انكو ويدي يخدم من مورتنا اون ال دروا دو نيغوسي سي اون اريف ا ابوتير ام ان ايتا دو دروا اني فوس زانفورماسيون كي تسكن دقي دقي ورقنا كي غاري يخم اربعه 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 سي لا بروباغوند لي زانفورماسيون هاكو ايروني ياكو اما في اما في الماك اما في الشعب اما في اما في لي سانديكا كلش سي با اونيكمون رشاد الماك يا نو سي بيان سور يا تول موند يا تول موند سو اتاكي ا تول موند هذا سو كوفير دي دروا دو لوم سي تول موند بيان سور لو سي بي ثاني مسكي تاع الشول ثروات محسن بن عباس كيف كيف يا الكل كي توفي توت بيرسون كي اوبوزي ا لور ا لور ا لور في دو روت ا لور في دو روت ات ان انمي دو لالجيري اثني اثنين ماشي اللي كوني ماشي غير اللي كوني غير دين ملل الجزائر مش كوني ذا عدو الجزائر نكوني ثمور ثنا نحمليت نفغا اتشيف ثمور النظام نفغا سنوي غير اساسا شي لمان فوالا في عفو ربي وسيرتو القعده ثمور ثي ورشنا باش كني كي تحمل القيمه ديال مور النسل ودار قول لا راه واسم تسات ندير بحور اما كثر يضروا ينسل نفغا نفغا ثمور تتقعد نفغا ثمور تدو غنا الصواب شو تاكو راه كنا بين اسماعيل ما الا فغا ناس نسمح اش نسمح او فقد كان اجي نزمري ثمور لنا نزرب بلي كنكوني كيتما ما طفنت الجزائري زوار كلش الجزائري زوار كلش نزرب بلي ما سرحنا سي ثمور ثاقي ما سرحنا وناسي الحكم نزرب بلي 10 سنين 1010 سنين ثمور ثاقي غتقعد توغال تيفير الجلس يا كل كي ثمور غتوغال ساعة كلش اما ليكونومي اما السوسيال اما وانت جا حد هذه لاص وانت جا حد هذه قم دي فرا ان ان طفير كل كي تايدي لاقل مما يقول لا مازال اثنا كاكيني كيت في كركس كاين سريانيا سكيل كركس كاين لعبر لعفن مازال تكمل في كركس وانت فغار لا لا غين كل لا غين ثنيا تدير كلش فينا المواخلة مكاتي رنلحو الحيض يركوني كيت امني ثنيا من كوني مي جوستمون وي امي تهضرنا فنشتاقي افو قادك لان دي فران افو قادك تسفغان جوستمون ست كوفير تاقين نزافان بومذان اساقي دي بروكسل روح عند الجزائريين جوستمون فغان زدت لونيون اوروبيان ولكن ولاو هذا عقضنا الصيغ هذا السوغ انا سيني نبني لاني محبس مورثني الجزائر نسعيو ثلاث فيديو ثم مزيان تاع سيد نوالي سي بروكسل ومن بعد نروح فوالا وكيدي مغنسني الجزائريين ساكيدي بروكسالي هي عقدنا جوستومون في ايزر فن بومدان دي تمورتن الجزائر ياك ذي محبسه كي تاوين وسناكي انكورا طقثن يعني اذن غمس نور الدين اوسط ولاد انت قداش سرتيت ذا مغناس مس نور الدين اوسط زول فلاش على السلامه السلام على الحسين السلام كويس في ذاك اللي نيت في البلاطو لا كويس في ذاك الطفران تزرات المغربيه يعطيك الصحة مس أوسط ثولا شو دي فان ديال الجيش أساقي إيثيك التنظن وغالي كان عار سيمس لين إني سسفو جغني كان خارن قفايل ولاش أي نكس عن المعنى وأما ذي ثروميت أما غامشي توران أما ذي المعنى أما ذي المعلومات نغ لي زانفورماسيون يدفكان يعني ذي ثورة قناك تو تافي وكيد ويس ثلاثة ثورة ثلاثة ثورة يا مواد مي مواد أفريل مواد مارس تفيت الشهور يا لي ديتو اتفيت اي سون انسونديا اكيد النيب لا بروباغوند اسكي دوف سي كركاسين
يعني لي مناس ام تشكير ذو زين يتمناسين نار ذا ذو ايفان قبرا ثاني دي تدون يعني الهضور ام تيكيني وتقبل العقل امي اسمناس الى اللي دي تو كيني اسمناس لي ماسك سون تومبي وسقطت الاقنعه الماسك نتني غالين يغلين ثاني تورا عامين يا تورا ماشي الميزه السكينيه يمير يقيم يعني أنا سكينيست بلن دوك يعني أني قلدان يمير ثورة عمينا يا بوشي دي فزا قيد صلاح يخطفت تيني بلدان بالدورت يعني شون ناصب عشوان تي يخطفت كل سيني بلدان بالدورت هذي حضر الترسيس هذي حضر في الانتخابات كل يمير نير استنغلير لماسك ثورة أجدود يفاق أجدود يفهم مرة ثمتا باللي الدولة كنا ذو العسكرية حكما فاش تكيني اوس اوس بالدارة فاش تكيني انشتاقي امس اوسط جست مهمي ذو العسكرية حكما نوثني قارن دمشي ذو نكوني حكما نوثني قارن ذو نسعى الرئيس ثمورت الحوية كني واثا نوثني قارن ذو نخدم رثا سرثيث اسكو ما ثوالي الجيش اقي يعني ثوري اخذ جنسن تكشمد ذي لومور ذي لومور نسرثيث ما ده ذرع فراشاد نعف الماك تكشمد ما ده ذرع في سنديكا تكشمد في السلعة تكشمد ذرع يعني اكف ثم عيشت بوس وجزائري من بعد سي الجهة نظن اش قارن نكوني نو نكوني نخضع تسرثيث نكوني نحما كان الحدود ذايا نشتكي نيا يعني وكيا وكي ما قال لا بروباغوند يعني لو ديسكور ايديولوجيك لا بروباغوند وكي ما قال لك اي دي هضره سي دي تك دي ديس كي ديفن اشت العجب وكي قال خطير نتا اسمير يعني اشحال لي بياج كي غالين العسكر كيني ثورا غورس عامينيا اسمير قايد صلاح ايدينا جي كونفوكي لو كور الكتورال بلي الانتخابات هذه اللي تكونش تكيني يمير نيك غالي الماسك زاين يبان وما ايني تهضر يعني في السرتيس ماشي شغل الانسان تهضر في لي مانوفر ميليتير داكور مي تهضر في السلعه فغلي يشو ايني جنرال بنادم سيرتو الكتاب يمالك ديني دنو سنير يكتغلين تسوما دنو سنير يقلان جان السلعة ولاش قل الزاير من هو تويكينير إني بروفوكاسيون أجي مس أوسط لي بروفوكاسيون تبروفوكين توت اون ريجيون يعني مالي لي كاجي زران بلي اسكو هث بالك سفير بوشتاكي فغانا فغانا بوسين شاري المزيان ونروحنا راه مازال روحنا راه بالك سامو سواكي وكنا نروحن زكارا نغي وكنا تجن الحيرة كنا شوف فغان يعني استمثال تاكي باسكو ويكي ما يقدر صح سننتن اكن دينا وعرف عزيز اكي واشو هني تساوينا راه شوف نوثني الناس في الصقارة العسكر النار لا ليجيتيميتي نينا ستاني نا تيدركينا ينوايا حسبتك بلي سفنا في لاكيار دو ليبيراسيون لاك لا ديسيني نوار لا لوت كونتر لو تيروريزم الا يون سونداج يخدمي يوت سيرفاس سونداج يعني ماشي اوفيسيال مي يفرض يوت كتاب يفرض يوت كتاب مقارن تكتب نقالات الجيري ديسيني 2010-2020 aux origines du mouvement populaire du 22 février 2019, Aïssa Qadri. Oui. C'est un ensemble d'articles. Khazman, il y a un sondage sur l'Askaran. Les capitaines, le Kuntan, n'ont pas de la légitimité, la charia, ou la gauche de ça. L'Inde, vous acquise l'Askaran, بلي نكوني سو سد الحر يعني قلت الحرب اللي التحرير 54-62 زار نيشيس نكوني يكس من عند تمورت غوفراف لا ديسيني نوار إيه فاش تكيت تاغون غورس اسان توالد كدو دي تو يكيني تقارن لي جون وتشفينا راه غير الاستعمار وتشفينا راه لي ديسيني نوار دايوغ يا اون فوت خدم لي ديسيني نوار ماشي لا ديسيني نوار عرفتي شكي لا تسنات تاع لي ديسيني تقارن ويكينيق الى خدع المن بلي العسكر يكمن عن تامور اي هي بغان تسكرن زعما تمور القبائل ورز ميرمالا الكزوز الجزائري مره يداز القبائل يوت يوين وفوس يوت تجمعات يوين عكوز غير يوسن ولا يوسن تمور القبائل اللي يوسن الجزائر مره تكينيا اسم فاقا فاش تكيني ذا شغل تشوف لي ديتو يا كينيا
parce que ça remonte quand même à Sharia Maya. باش دينين الا كيلا كيون كيلا بربع ناخير الجهه الداير يبغال تخدم العنف تخدم البلاب ولاش ني ولاش ولاد حد السلميه يا كينيا لا عنفيه يا كينيا ربي سبحانه وتعالى سيدي فكان فقط زوكين ان شاء الله ثلاث استغلين اكزود على استغلين ازابو يا كينيا وريت سري حاله وريت سري حاله ابدا يسلويس اكزود خاطر شي عرف يعلم بلي تسكيني السلاح نينس تسكيد القوى نينس هي الناس اللي ديتو يا كينيا باش عندنا غالوروس اسان يتبانت بلي لو بوفوار يفشل مره يفشل مره لمعنى هذا شو كان الى قالني لو باراغراف اللي غنقالو ني Il m'a signé la détermination de notre armée à défendre la patrie, à protéger le citoyen. Et il m'a dit Hazar que tout est. Oui, oui, il y a que ceux qui ont perdu la boussole de la oui, patrie. Oui, la boussole. Il y a une menace de Kinia. Oui. Il est là, je dirais qu'il sache. Il a dit elle-même, Blitz, d'ailleurs, ça, l'ascan, elle est chute d'un tamour. Il y a une menace de Chabines. Eh, subhanallah, Chabines. الشعبين سيكت مناسيهم تشكي مناسيهم عذو البرة أشي نقلق نبغى أن الزمن تعود كريم سن في تمور نسعى السلاح فندفع تمور أولا كنورت القبلانة أولا كنورت القبلانة باش الجيش باش العسكر هذه مناسي أو تمور أمشي سكي مناسي عذو البرة فشلن يعني زين فشلن ورخزين من أجل أشماء الصلاح يتموت إلا قض روحا إلا قض روحا جنت مور ثاني ميرث مسا وسط يعطيك صحة من ذلك ذينا صحة الفطور إن شاء الله أحسن موسي أولا الغول شي هذه تمثال تاقيه الجيش اللي مناسا ياك الديسكورا جنسن أقدر على شي طوح هنا ياك Que ces traîtres qui nagent à contre-courant sachent que la diversité culturelle, le multilinguisme et la tolérance dans la religion musulmane dont jouit notre pays, c'est une force, une source de force et tout, des tmouls, des zaïrs. C'est une smikikan, yu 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 Ben voilà, tu viens de démontrer par A plus B, Khoya Hussein, que le slogan auquel nous tenons connu depuis des années et des années et des années, notamment, on l'a relancé depuis février 2019, le multilinguisme, la culture, avoir nos l'Qvayl, de Khshaïvi, de Staïfi, de Ouamam, de Tlemcen, de Sahraoui, l'homme bleu, Chachineuse, l'ornant de Chawith, oui, c'est la diversité, c'est la richesse de Mourthana. On l'a toujours dit, on connaît. Mais, on a rédigé la note à Starobe Starath ou l'Echtamazir. Il y a une contradiction flagrante. Donc, à partir de là, on comprend que l'Ikouïda Khekoul, c'est un réconnia. باش لي كولتور ديال لا ديفيرسيتي اغين بوين دوان دي فمورت غير كل تندم كوم ريشاس لو كان يتندم سي 62 ساكين نمسفهم في ثاكين قلا نفرفر رمي اصلا ديموكراسي لي طاد دو دروا مالوروزمون اي سي سلا كو ريكلام اوجوردي اوسي اي دحدو حنا كي احسن دي فانسا كي دا غنت ولاطن Effectivement, je vais revenir à Hussein en deux minutes. Je vais revenir à la vidéo. Ce qu'on doit dire là, c'est que nous avons la vidéo, l'agent, la protection civile, il n'y a pas de soit les 130 données,
سوان دي ميسيونير كلين يغلقسن دي مينو ولا لونيتي الجيريان صافي بليزير كونت اون انتون دي فراز انفيغين كي اون ايتي ابلودي بار لي توت لا بروتيكسيون سيفيل زين ساعه وقيل اكثر اكثر من 55000 لي زاجون دو لا بروتيكسيون سيفيل parmi eux il y a 60 médecins donc c'est énormissime c'est malheureux qu'on arrive à une situation où de bleu s'affrontent de bleu la police et la protection civile heureusement que la protection civile قيم غلقا سلميه سلميه et la police frappée هادي الحق الوقت نونا البوليسيين هادي الحق الوقت نون عند تصعقد سلميه سلميه وتقيم القاع وراكم لي بروتيجي et pourtant ساكين هكذو ذا ونقار يا لا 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 يا الشرطي الشعب روح معنا باش نحروكو باش اون فافو ليبيري اون فافو ليبيري الشعب بس يقار يا الشرطي نحي الكاسكيطه وروح معنا يعطيك الصحه دونك جو ديزي يغلقس دي مينو ليستوار دو ماك اون اون فرانس كانت دوغال سي تري امبورطون بعد دوغال حسين جو فولي دير كو لي كابيل دو ماك لي كابيل كي نسون با دو ماك سون دي فرير اون بارطاج لو ميم اوكسيجين لو ميم اسباس لا ميم لونغ لو ميم بيرنوس اي لي ميم ريفولوسيون دوبوي ماسينيستا ساساغي سي كوم ليستوار سي كوم ليستوار دو ليسلاميزم اوسي زعما تقول نقوخا ما تفضي ون ليسلاميست يون الجيريانيست يون ماكيست Tout à fait. Ouais. Ce qui nous partagera, Khoya Hussein, ouais. c'est le dialogue, le débat autour d'une table, oui. la démocratie. Je suis au Québec aujourd'hui, je suis à Montréal. Le Québec, c'est quatre fois l'indépendance du Québec. Il n'a pas réussi. Il a toujours 30%, 28% du Québec. Il dit qu'il oui à l'indépendance du Québec. La majorité n'est pas car nous voulons un Québec fort dans, une grande Canada, dans un grand Canada. Et mais les Québécois, les gens d'Ottawa, de Toronto, de Vancouver, de ceci et de cela, se mêlent autour d'une table où ils cherchent à la mhabben, se développer l'autre. Mais dès le référendum, ils n'arrivent pas à se sendoc. Mais ce qu'ils ont sendoc, c'est ça leur biflaoui. Mais je ne considère jamais faire admettre le maquiste flan ou une d'adoui. Non, on est des frères. On, oui. on partage les mêmes trucs. Ceci dit, donc par rapport à la diaspora. يوم مش جانا وقت فرثنا جي مش جانا وقت فرثنا جي أحسن يعني أقصى حاجة قصحني مش لين إنسان. أسكو زمر بلك لأن وإذا دخلنا هذا بلك مم وليت بون يعني. بس كنت سيد اللي كان يوم أنا يجي نيش أنت يسوي الديو كنا ذي خمل ديالوج يا كذوي جي لسان ديك يجي ويجي تعقدنا كيجي نوثني أسكي فرند نند ويجي تعقدنا كيجي الخاص حب الخارج هنا ديكش من يغلنا برا. Voilà où est-ce qu'ils sont en train de nous mélanger le démino. Ils ont trouvé un démino pour être inscrit. Voilà un gars qui a trouvé un démino, mais chaque dérouché, on sera sur quel pied danser. Soit va en art détourner, mais chaque serf, mais chaque il s'en est sous ça. Ça, on a un état de droit, une démocratie, un peuple uni. une refonte de la constitution une voie de transition باش نسقبتها مولتنا نوح سافري العالي اي رابيدمون ماذا بينا نثني خلطون دحدو حمنا فيه سياقي القبائل حاضر فيهن حاضر تقبيليهن بالكم له لي زونبريزونمون فيه تاكي باش نخلط لك الدعوه واش نتفر الخيط ونتفر ندي تفدا عند فوق نلحق سقال مين غادي نساوي الزيت الشكارين alors que l'Algérie est en train de s'effriter avec le dernier lina, les problèmes économiques, les problèmes sociaux, les problèmes sanitaires, le Covid qui revient, au lieu de dire à Kirzor Bachitan, le pouvoir est gassiné, je crois que le peuple a raison, et le peuple a toujours raison en tout cas, Bachadining, je vais aller vers l'article 7 et 8, et laisser le pouvoir s'approcher, on va négocier, on va discuter, et leur passer le flambeau, quitte à Mekendnam, Lina Dina, Mekendnam, Bil Ismail, on est prêt à leur dire, prenez vos valises et partez avec vos milliards. Laissez-nous construire notre pays parce qu'il s'effrite. Plus on fait cette opposition bras de fer, pouvoir, peuple, oui. pouvoir, peuple, pouvoir, peuple, l'Algérie est relié. Donc, ce que nous refusons encore une fois à Hussein, oui. c'est cette instrumentalisation de l'armée pour en faire un danger à son peuple, au peuple algérien. Nous connaissons le cas. Et les généraux sur les rideaux, ils sont peut-être quelques-uns. Je ne vise pas tous les généraux, mais il y en a des généraux aujourd'hui.
qui cautionne un petit peu, dans, est cautionné par un certain nombre d'hommes politiques, Igoufani Mensen, se sont sucrés sur le dos du peuple, Hassan Khar comprenait que le peuple algérien, c'est un grand défenseur de l'Algérie. Il aime son pays. Il ne sera embobiné par personne. Ou l'âge, ou resté d'Ixchemendigis, ben j'ai été désorienté, on est unis, on ira jusqu'au bout. Qu'ils arrêtent cette instrumentalisation de l'armée qui est dangereuse pour la nation et pour le pays maintenant. Oui. Les forces étrangères. Ça. Les forces étrangères, qui nous disent nous gagnons maintenant. Mais ça aussi, c'est une invention de toutes pièces. Mais quand la force étrangère, là où elle est, qu'on aille vers les revendications du peuple, Hussein. Voilà ce que je voulais dire. تاني ميرث انه حد نولي لا فيديو هكي رابيدمون جوستمون يدحدو حنا كي اجديد ندفع نصفحه كي واد نوغال فواحد الاخبار واقيلا يوم سيكسن ازمرا ديال انترفيني ديال المغاربيه ثم ديتا كي وكنا ندي تفهم انشتا كي خاطر لكن غنتا نميز دي تورنينا وكي مسرين مدن هنا كشفت شهادات حية قدمها مواطنون لمصالح الأمن اعتادوا المشاركة في المسيرات الشعبية نددوا فيها باختراق الحراك مؤكدين أن الجزائر خط احمر. يقلقني بوليسي ولا جدرمي ولا عسكري ولا انا ما يقلقني حتى واحد. انا هذه دوله عزيزه ماتوا فيها رجال ومازال عندنا رجال. الرئيس واش قال؟ ها؟ قال لك الحراك مبارك. اخاش هذه مبارك واش فيها؟ فيها المحبه والتخوه يسرقوا البلاد ها؟ صحاب العصابه. انا ما نقبلش بلادنا باش تنضر. بلادنا بلادنا اليوم ما يخلطوا فيها ما قدروا لهاش. شحال من واحد يقول لك رفد ورقه، قول ما نرفدش انا نمشي. لا لا زعما واحد زعما يقول لك هاك ورقه، قول ما نرفدهاش. وانا نرفدها. نزيد ندير التخت العمري، ما نديرش التخت العمري. ندير فلوس، ندير فلوس. مسكين. هذا اللي يشتغل في بلادنا انا وكل عليه ربي. هذوك اللي يخلطوا، هذوك يخلطوا يا ربي يكشفوا. اللي يخلطوا والله غير يكشفهم ربي. خاطر هذه البلاد هذه ما جاتش عندك خرجت بالدم انا لو كل ربي انا نقولك بلي دنا الجزائر بحاجه اللي باش تقيس الجزائر وكل على ربي هذا ما وانا نحب الجزائر نموت عليها خاطر انا الجزائر دي عزيزه جا ما فهمتش ما يقول باش تهم هذا الحراك وشنو ما مش قناع بينهم فراسي ما مش مستوعبتها فكره مش قناع بها مش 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 مهتمه ليها ناش عندي انتقالتي وش حندير بالحراك هذا والصلاوي اللي يقول لك كورونا تحبس بها راهم يزيدوا يطلعوا فيها باش كان الحراك هاك عليك باش ما يزيدوش يخرجوا سمعت زعما راهم يزيدوا في العدد تاع كورونا هاكا هي تطلع باش الناس حبسوهم ما يخرجوش هاكا هادي سمعت بصح ما قلعتش بيها جو ما عندهم شويه في راسهم اللي راهم يحسبوا باش يسيبوا معايا نو انا شو با داكور معايا باش الحمد لله على الاغلب صنع لنا لاباس يعني نبغى بغا دوتخ شوف البلاد فاش الحمد لله فوالا كنا غنتلو ميا مسعزي ويوزا واش هني ديوين كش نداك يمسلينا كي ثقي قال ناس الحسين دو لا بروباغوند دو لا ديفيرسيون مازال تكمل مازال تكمل اي غار خاطر نير دي ساز ورا بلي ثقر ولا تجيني مليح ثقر ولا تضوري مليح استخدام وحسني لا يوتيليزي التيرم لانسترومونتاليزاسيون دو لارمي تخلصنا نجور ولوط باسكو سوني با كوم سا يعني خاطر موش في لابار دي شوز غير لو كوموندمون ميليتير يقود الارمي يقود الارمي كاين الارمي بور موا سون لي زونفون دو بوبل وقادني تعاسن ديك دورات وقادني تعاسن ديك فردان وقادني دي حرفنا في تمور القرم كل تكتب فوالا وقادني الارمي اجوردي سي تو ريفو وزر غادي يعني دايور جون فوا با بوركو اون فا ساتاردي لاتسو باسكو لو بروبليم ريال سي كو ا مومون دوني صوتنا تشكد فينا في البوليتيك les élections législatives, les élections présidentielles, les élections, le référendum. Mais, si vous avez dit, vous avez dit, d'awa l'économie et le social, le peuple, il est beau dans la main, vous avez dit, vous avez dit, vous avez dit, vous avez la solidarité, donc c'est qui? Pourquoi justement la revue, vous avez dit, vous avez dit, vous avez dit, justement, oui, vous avez dit, vous Plus le Hussein de 2000 entreprises d'État, il a reconnu. Plus de 2000 entreprises d'État. Non, خاطر pour investir dans l'import-import. Je te dis, c'est l'étranger, Zit, c'est l'étranger. Plus de 100, des centaines, j'allais dire, entreprises privées
ديم دو كان سنايا نو غلقنت انت اجوردي ايزون بلي لي فامي ني اشحال خدامن اذا رن ونو جور نو ساغ اجوردي الحسين بلس دو 3 مليون جدي بيان دو فامي سيتادي 3 مليون دو فامي اك بلس دو 14 مليون يديرين يديك تعيشين اون دوسو دو سوي دو بوفرتي زاد بلي شاك اني تفوند 5000 ايتوديان C'est des universités où ça n'a même pas une insertion sociale. 60% de Voilà. Aujourd'hui, le Zaïr, ça a 40% de chômeurs. Au moment où il y a un moment où il y a leur méthode de gouvernance, il y a 100% de souhait, il y a un khatar. تعيشين سي البترول والبترول اللي زانوري نثني ا مومون دوني سمحي كانت كملا غسين ا مومون دوني بوتفليقه الى في لارجون pour acheter pour s'acheter la paix sociale aujourd'hui vous qui c'est une arrière pour s'acheter les caisses de l'état elles sont vides les banques elles sont vides donc c'est un lahbas c'est un lahbas c'est un la répression c'est un ce genre de propagande de propagande et wakini jaalun cette manière de on amara min el ani rabbi nada on il il sniya kou il daiman dal harakat khashla hadi ya na gatoura da tchidzmen tchidzmen khatar la television algérienne sni takouli c'est une télévision de propagande il n'a jamais été au service du peuple c'est une télévision au service du pouvoir au service de la mafia il l'a toujours été il l'est toujours donc je d'ailleurs فغاكان يكون تخدمنا كيبوس ان سونداج شحال الجزائريين كتوالي التلفزيون الجزائر هذا فضل بلي الى خاطر تسول الى خاطر تسول ثاني في وين عرض يوثن الخطط لها اولا قالوا ونسعر دقيقه مالوريزمون رابيدمون دونك اون فيت لا بور سي فريمون انستالي دون البوفوار الجيري لو بوركوا اون فيت دو سيت ايديتو دونك كي فريمون سينغلون انسيتون بور لو بوبل اي توت لي بيرسون كي سورت qui se battent pour la démocratie et un état de droit, un pluralisme politique, culturel, cultuel, etc. En fait, c'est la peur de la rencontre du 8 mai à Kharrata. Ils ont peur des résultats de cette rencontre, parce qu'il y a une rencontre importante, historique. Le 8 mai à Guinikit, à Kharrata, pour prendre la décision sur le devenir du Hirak, c'est ça qu'ils ont peur de ça. Et je suis sûr que derrière leur arrière-pensée, c'est cette rencontre qui leur fait peur. Donc moi, j'encourage les gens qui vont aller à Kharrata pour essayer de nous sortir avec des décisions pour comment avancer, comment aller de l'avant avec ce Hirak que nous espérons arriver bientôt à vaincre cette Isaba. تنمرث اعطيك الصحه هذا ولا لي اعطيك الصحه مساء زي تنمرثي مد لذيذنا مساء زي ودي غير تصصقي تاع جبل الحل لا لا خاطر الاشكال ولا دوك شويه شطح شطح بس بلوز امبورطون سي دو دير اني نتوالي اني صح بس حميد شعلالي يعطيك الصحه نبيل اسماعيل تنمرث احسن موسي يعطيك الصحه نور الدين اوسط كون مثي كون وي وداك ديقي من اذن ارمي التوره وندينا نعطيكم الصحه انا مريل ازكى ان شاء الله صحه الفطور نون